مریضہ چاکر، بزوری پیسہ انت، ہرچی تی دل ءَ گوشی کتب گر بور، وتی تعلیم ءَ دیما بر و دل و جان ءَ منی زھگ بوان۔ جی ابا، من انشاءاللہ وتی کوشش ءَ کنگ ءَ آں۔ جوان منی زھگ۔ مہلب۔ جی ابا۔ زوت برو تی براسے پچاں بشود، پدا نام کتی براس گژنگ بیت۔ جی ابا، بس من گسے روپا ختم کنی، پدا کاراں کنی۔ جوان۔ مہلب، زوت ناناں بیار، من باز گژنگ آں۔ او لالا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ناکو چونیں چاکر و مئے گوار مہلب ءِ وانگ و زانگ؟ بالاچ جان، منی زاگ چاکر ءِ وانگ و زانگ جوان انت، دیما انشاءاللہ یک ٹوہیں ڈاکٹرے جوڑ بیت۔ ہو بلے ناکو، مئے مہلب آئی وانگ چونیں؟ تو آئی وانگ ءِ گپ نہ کو والا؟ مہلب، برو وتی ناکوزاک ءَ چائے بیار، جلدی۔ بالاچ جان، زالبول ءِ کار گس ءِ کار ءِ کنگ انت۔ زالبول ءَ وانگ ءِ چی ضرورت انت؟ انچو زالبول ءِ آروس ءَ بی وتی گس ءَ رو، آئرا پہ وانگ ءَ ہچ کار نے۔ ہاں ناکو جان، تو صحیح گوشگ ءَ ئے۔ مہلب یک جنکے، آ وتی گس ءِ کاراں بکن و پدا دینی تعلیم حاصل بکن۔ آئی دنیائی تعلیم حاصل کنگ ءِ چے ضرورت؟ افسوز ناکو، شما کجام دنیا ءِ تہا زند گوازینگ ءَ اور اے شما کجام گپ زرتا؟ دنیا ءِ دینی تعلیم؟ و اے چی گپے؟ زالبول گسا منندی و گس ءِ کاراں بکن۔ چی زالبول انسانے نہ انت؟ چی زالبول ءَ مقصد و احساسات نہ انت؟ اما وتی بچکیں زاگاں وانیناں، تعلیم دیاں و وتی جنکیں زاگاں چہ ہریگ ءَ کار گراں، آوانی حق و حقوق ءَ چہ پامال کناں۔ پچے آ جنکاں؟ اے دنیا مگی پچ مردیں زاگا جوڑ بوتا؟ اے دنیا ءِ چاگرد ءِ تہا بچار، ہرچی پہ مردیں زاگا جوڑ بوتا۔ وانگ، سفر، چاہے دنیا ءِ ہر چیز بہ بی، ہو ہمے زالبول پچے چو بزگ و لاچاراں، شہ ہر چیزا محروم آں۔ ہو ملا، اے کجا لکھتا دنیا ءِ دینی تعلیم؟ ترا معلوم نہیں؟ غزوہ بدر ءِ تہا محمد صلی اللہ علیہ وسلم ءَ کفاراں پمی چیزا آزاد کو، پمی شرطا کہ ہمے مسلماناں زاگاں تعلیم دے، آوانا تعلیم حاصل کنائینت۔ چہ کفاراں قرآن و حدیث وانت ہمے مسلماناں زاگانا۔ بل ناکو وتی اے جاہلی ءَ کہ شمے ہمے جاہلی ءِ وجہ مئے ماس و گوار چو عذاباں مکن، تاوانی زندگیاں چو برباد۔ آو انساناں، آوانا اللہ تعالی بے مقصد ءَ پیدا نہ کرتا و پہ خالی گسے کارا۔ واقعی بالاچ جان، تہ راست گوشے، مئے جاہلیت ءِ وجہ وتی زاگاں نہ وانت، وتی جنک ءِ زندگی ءَ تباہ و برباد کو۔ من انشاءاللہ شہ اللہ ءَ دعا لوٹی، اللہ منی گناہ معاف کا۔ انشاءاللہ من وتی دیما وتی ہر دو زاگاں وانینی، انشاءاللہ دنیا ءِ تہا کامیاب و کامران کنی انشاءاللہ۔ ناکو، دنیا بدل بوتا، وتی سوچا بدل کن۔ انشاءاللہ۔